جوانای قاری از کشورهای مختلف. سلام علیکم. سلام علیکم جميعا. السلام ورحمة الله وبركاته. شلونكم احبائي اصدقائي؟ وعليكم السلام ورحمة الله. خب احمد فائز از اندونزی. السلام عليكم. احمد فائز حافظ قرآن ما شاء الله. محمد الصادق از تونس حافظ قرآن. محمد از بنگلادش قاری قرآن. سید محمد عباس از انگلستان. محمد از پاکستان. محمد نوید حافظ قرآن از پاکستان. خب این بچه ها آقایان اساتید پارسال محفل رو هم دیدن و نکته جالب اینجاست، یعنی این انتشار بین المللی محفل هم وظیفه ما رو خیلی سنگین میکنه، هم مایه مباهات ماست. از این جهت افتخار میکنیم. خب یه سلام علیکی بکنن. تفضل. يا سلام. يا سلام. اگه موافق باشین قاریاشون اول بخونن یه خورده برامون. محمد مشفق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان. مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. أحسن. ما شاء الله. الله الله. اي والله فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا. اللهم آمين. أجمل جملة. لأنه تبعك، لأنه لا كنت. وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. الله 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 الله. يا سلام. سلم. ما شاء الله. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة. الله. كمان ربنا كمان. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة. نعم نعم. ربنا وآتنا